حق موجود دوستو جيئن ته سر کاهوڙي جو داستان ٿيو. اچي پيا آٽ ۾ واٽ وڃائي جن، اوئي بصير برن ۾ انڌا ٿيو اڀن، ڪنن اڏيون تاڙيون گنگن جئن گهمن، فراقي فرمان جو آء ٻرو ٻڙن، لنگها ٿيا لاهوت کي ستا پيا سڪن. کپت کاهوڙين آء اٿي پئي نه لهي. جي جهاني واٽ ڇڏي، سي اچي ڪنهن ڳاراڻي ۾ پيا. هو سچي نظر وارا بربٽن ۾ انڌا ٿيو بيٺا آهن. هو پنهنجي ڪنن کي تاڙيون ڏيئي گهنگن وانگر سن ۾ پيا گهمن. انهن ٻوڙن کي وڇوڙي جي امر جو ئي افسوس آهي. هو لاهوت ڪاڻي آديسي ٿيا آهن ۽ ستي به انهن منزل لاء پيا وجهلن. کاهوڙين کي جاڳيندي به اها جهوري نٿي لهي. جوڳين پنهنجي زبان، ڪن، اکيون بند ڪري ڇڏيون آهن. ڏسي ڏوري ڏونگرين، واٽ وڃائي جن. ڪرندان ڪي پروڙيو، رندو سي نه رڙهن. ٻيئي ڌار ديهيون ڪيون، ويچارا وجهني. خبر کاهوڙين، آء لک لاهوت جي. جن جبلن ۾ ڳوليندي پنهنجي راهه گم ڪئي آهي، تن الٽي واٽ مان ئي ڪي پروڙيو هو سئين واٽ تي نه ٿا هلن. هو ٻنهي جانن کي مات ترڪ ڪري سڌي پيچري جي پڇا ئي نه ٿا ڪن. هو پرين ڪاڻ پنهنجي مٿان خاڪ جي وسڪار پيا لاهين. کاهوڙين کي لاهوت جي مڙيوئي ڪا ڄاڻ آهي. کوپري ۾ پيرو ڪني پاتو پيريين، جيان منجهڻ ماڻيين سڄڻ تيائين سرو، ان ڀونء سندو ڀيرو ڪوڙن منجهان ڪو لهي. هن ابتي راهه ۾ ڪنهن ورلي پانڌيئڙي پير پاتو. جتي ماڻهو منجهي پون تتي ئي پرين جو پيچرو آهي. انهيء ولايت جو پتو ڪروڙن مان ڪو مس لهي. روحاني راهه مشڪل ۽ منجهائيندڙ آهي، ڪو ورلو طالب سچو آهي. سونپ ۾ سپ گهڻا، منجهڻ ماکي هوء. پرو تنهي پوء، جو اجهي پوئي ان تان. ريٻري هيٺ هلڻ ۾ گهڻا نانگ ڏکن جا ڏنگ آهن. منهنجي پاڻ ۾ ماکي جهڙو مزو آهي، پتو انهي کي ٿو پوي جو ٿاٻڙجي انهي ٻنهي راهن کان اڪريو وڃي. ڏوري ڏوري ڏيئو ماء کاهوڙي آيا، ميرن پيرن کيو ڪوهه ڄاڻان ڪنهن پار جي. اي جيجل کاهوڙين ڪئين ولايتون ووڙي واپس وريا آهن، نه ڄاڻان ته انهن جهنگن جي پيرن تي ڪهڙي پاسي جي لٽ چڙهيل آهي. جهنگل هليا سي نه ڀليا، راهه هليا ڦرجن، اوجهڙ سي نه پون، ٻيئي جنهي ڇڏيو. جي جهنگل ڏانهن منهن ڪري هليا سي گمراهه نه ٿيا، راهه تان هلندڙ جي ڦرجن ٿا، جي ٻئي جان ترڪ ڪيا سي گمراهه ۾ نه ٿا پون. جهنگل آهڙي کي ڀنڻ ڪيو روندو، نه ڪتا نه ڪڙڪون، چڙهيو اڀو چوندو، هڏو ئي نه هوندو ان پوء عالم ۾. جهنگل شڪارين لاء پيو رڙندو ۽ اڀو ٿي ائين پيو چوندو ته نه هتي ڪتا ٿا ڏسجن نه ڪڙڪا ٿا پسجن، هن کان پوء اجهو جهنگ جان ۾ ئي نه هوندو. ورسائو سڄي ويڙهو، جنهن ۾ سڄڻ هيڪڙو، سو ماڳي ڦيرو، جتي ڪوڙ ڪماڻي. اها سڄي جاء ئي ڀلي جتي هڪڙو سپرين وسندڙ هجي، اهو هنڌ ئي مٽائي جتي نااهلن بڇڙن انسانن جو اندازو ڪوڙو هجي. ڪاري رات اڇو ڏينهن، اهي صفتان نور. جتي پرين حضور، تتي رنگ نه روپ ڪو. رات ڪاري ڏينهن اڇو، اهو صفتي جهاني روشني جو گڻ آهي. جتي پرين جي موجودگي آهي، تتي نه ڪو رنگ آهي نه ڪا صورت. ڏونگرين ڏسجي اڄو پڻ ريون ان جون، ڏوٿيڙا ڏٿ کي راڻا اچن، خيما کوڙين اڄهو نه انهي ڀيڻيي. جبلن ۾ اڄ پڻ انهن جون اٿاريل دزون پيون پسجن. ڏٿ ڏوريندڙ ڏٿ ڪاڻ اراڙ جهنگلي ان تي ڇڪجيو ٿا اچن. اڄ انهن ماڳن تي کاهوڙين جا تنبو نٿا ڏسجن. فقيرن جا اوتارا توڙي هو پاڻ عدم آهن. کاهوڙين کرا، سوڌي خبر پکيا، سجهي جن ڪيا، مٿي اڱڻ آهيرا. سچا فقير اڃا به آهن، جن جي پوري پروڙ روحاني اڏام وارن کي آهي، جن کي ڳولي وڃي انهن جي اڱڻ ۾ پنهنجا آکيرا جوڙيا.